بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام الأتمان الأكملان على المبعوث رحمة للعالمين وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا. أما بعد، يقول الشيخ الإسلام محمد بن عبد الوهاب رحمه الله تعالى رحمة واسعة في كتابه شروط الصلاة، درسنا اليوم بإذن الله جل وعلا. وصلنا إلى قول المؤلف رحمه الله تعالى رحمة واسعة. يقول الشيخ رحمه الله الثاني عشر أسراه للتنيو مالتنو يكمل درسنا يا صلاة مالتنو أركانوش يتملكتنا ينبرا. الثاني عشر أسروا التنيو مالتنو يسولة أركان لا. الثاني عشر أسروا التنيو يسولة أركان الجلوس للتشهد. الجلوس مكمتنا والو للتشهد لتشهد مالتنا مكمت مالتنا تشهد لما قرات مكمت ركن من أركان الصلاة. كصلاة ما أركانوش عند أركان اندهنا عند أركان تقول لم يكوتر وبنمو أسرتين أركان إهني مثلا مالتنا الجلوس للتشهد لتشهد مالتنا مكمت ركن من أركان الصلاة. كصلاة أركانوش عند أركان اندهنا قلت مالتنا. الثالث عشر أسرة سستنيو دو مالت يعني الثالث عشر مالت أسرة سستنيو اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم إنك حميد مجيد. يملو إهم مالتنا أركان نوالو بمعنى الصلاة على النبي عليه الصلاة والسلام وعلى آله. بملكتنيو صلى الله عليه وسلم ببيت سبوشاتشو لي صلوات مورد إهم مالتنا ركن من أركان الصلاة. كصلاة ما نركانوش مدبال. سلزي اللهم جتا هي مالتنا أي الله مالتنا أنت الله هي صلي أورد مالتنا على محمد بمحمد لي وداسي هنا أورد مالتنا صلي مالت الصلاة يعني ما نوع عند الله تبارك وتعالى كالله زند صلاة مالت يعني مالتنا الثناء في الملأ الأعلى بلا مالتنا ودفت ما يفسر وال ثناء مالتنا وداسي مالتنا أني صلى الله مالت الله صلوات يورد مالت بمعنى وداسيون بركتون يورد مالتنا. سلزي اللهم جته يصلي وداسينا ورد على محمد بملكتنا عليه الصلاة والسلام لي بمحمد لي ينت مالتنا وداسينا يعني من ثناءنا وداسي بنت لي بملكتنا عليه الصلاة والسلام لي أورد مالتنا. وعلى لا مالتنا آل محمد بمحمد بملكتنا عليه الصلاة والسلام بتسبوش لا يمانو مندنو يا أنت بانو وداسي يسفن يورد مالتنا. كما صليت لك عند ورركو كما لك مالتنا صليت عند ورركو على إبراهيم بإبراهيم لا مالتنا عند ورركو بإبراهيم لي عند ورركو يا مانو بملكتنا عليه الصلاة والسلام بملكتنا عليه الصلاة والسلام لي مالتنا أورد مالتنا على إبراهيم بإبراهيم لي عند ورركو إنك أنتكم مالتنا حميد مسجنهن مجيد يتلاكنهن مالتنا. إنك أنتكو حميد يعني مانو مسجن متمسجنه مجيد يتلاكنه متلاكنهن. سلزي مالتنا يا أنتن وداسي مانو يعني مانو صنعهن وداسيون بملكتنا عليه الصلاة والسلام لي أورد مالتنا. الصلاة من الله هلو صلاة مالت كالله زند. الصلاة صلاتكو من الله كالله زند. الله صلوات يورد السبال صناؤه ما ودسون ويتفلقبت ما ودسون نونجي عندنا اللهم صل على محمد علم صناؤه ما ودسونه على لا مرتن عبده ببارو لي بملكتنو عليه الصلاة والسلام لي ما ودسو من بلل صلاة الله تبلو ما يترل. نعم يعني اللهم صل سبال اللهم إثني مالترو أودس على محمد بمحمد أودس مانو. سلذي الصلاة مبالو نجر عند الله تبارك وتعالى كالله سبحانه وتعالى زندا يعني ثناؤه ما ودسنو على عبده ببارو لي مالترو ما ودسنا ويالننو في الملأ في وسط مالتنا الملأ بسبسب وسط مالتنا ملأ مالت سبسب أي الجماعة مالتنا بسبسب وسط مالتنا ما ودسو الأعلى كلاي بالو سبسبوش كلاي يالوت ماناتشو ملائكوش ناتشو سماي زند بالوت مانو يعني كلاي بالوت ميلاتشو ملائكوش نو ملائكوش زند بالوت مالتنا ወኑ መላእክቶች ዘንድ ካሉት ማለት ነው። ከመላእክቶች ዘንድ ማወደሱ ምን ይባላል? ይሄ ሰና ተብሎ ይጠራል። አላህ ሶላዋት አወረደ ማለት
ከመላእክቶቹ ዘንዳ ማወደሱ ምን ብሎ ነው የሚወድሳቸው? እስኪ የኔን ባሪያ ተመለከቱት እያለ ማለት ነው እየሰገደ እየጾመ ብዙ ነገር እያደረገ ያኔ ማለት ነው እኔን እያመለከ ነው ብሎ አላሁ ተባረከ ወተዓላ መልእክተኛውን አለይሂ ሰላቱ ወሰላም ማነው ከላይ ያነሳቸዋል ያሞግሳቸዋል ማለት ነው። ይሄ ነው ሶላቱላህ የአላህ ሶላት ማለት ይሄ ነው። ከማልክ ማለት ነው ሐካ እንዳወራው ይሄንም ስንል ዝም ብለን አይደለም መረጃ ላይ ያሉ ነው። ከማልክ ማለት ነው ሐካ እንዳወራው አልቡኻሪዩ አልኢማሙ አልቡኻሪ ረሂመሁላሁ ተዓላ እንዳወራው ፊ ውስጥ ማለት ነው ሶሒሂሂ ሶሒህ ተብሎ በሚጠራው በሆነ ኪታብ ውስጥ ማለት ነው። ሶሒህ ማለት ቢማዕና ማለት ያኔ ትክክለኛና ሳቢት የሆነ ያኔ ሶሒህ ተብሎ ከመልእክተኛው አለይሂ ሰላቱ ወሰላም የጸደቁ የሆኑ ሐዲሶችን የሰበሰበበት የሆነ ኪታብ ነው። ሶሒህ ይባላል። የኢማሙ አልቡኻሪ ረሂመሁላሁ ተዓላ ኪታብ ማለት ነው። ፊ ሶሒሂ عن أبي العالية كمان يزو مالتنو الإمام البخاري رحمه الله تعالى كمان يزو نو عن أبي العالية كأبو العالية يزو مالتنو أبو العالية مبالو سوي تابعينو السوء اندزه بالوال إيالا يعني مالتنو الصحيح تبرو بمتربوهن كتابه لا تقصال الإمام البخاري رحمه الله تعالى سلزي كما حكى مالت انداورو البخاري الإمام البخاري انداورو من بلورتال يعني كأبو العالية يزو في صحيحه صحيح بمبالغون كتاب وسط بنو انداورو عن أبي العالية كأبو العالية يزو مالتنو انداورو قال بلوالا من أبو العالية مالتنو قال يملو أبو العالية بلوالا من على صلاة الله ثناؤه بلوانو ترجمة مالتنو صلاة الله يا الله كمانو صلوات ما ورد مالت ثناؤه ما ودسنا ومالتنو بلو فسروتال ما نو لذي بلو مترجمه أبو العالية مالتنو أبو العالية مبالو سوية يعني ما نو اندزي بلو يعني يا الله الصلاة ترجمه تال صلاة الله مالت ثناؤه ما ودسنا الله صلوات يورد المالت ثناؤه ما ودسنو على لا مارتنو عبده ببارو لا ما ودسنو في الملأ الأعلى في وسط مارتنو الملأ بسبسبوچ وسط الأعلى كلا يبالوت سبسبوچ بملائكوች ውስጥ ማኑ መላእክቶች ዘንድ መልእክተኛውን አለይሂ ሰላቱ ወሰላም ማወደሱና መላቁ ምን ይባላል? ይሄ አላህ ሶላት ይባላል ነው። አላህ በመልእክተኛው ላይ ሶላዋት ያወርዳል ውዳሴውን ያወርዳል ማለት ነው። ከመላእክቶች ዘንድ ማለት ነው ያወድሳቸዋል። መልእክተኛውን አለይሂ ሰላቱ ወሰላም ስማቸውን እያነሳ ባሪያ እያለ ያሞግሳቸዋል ነው የተፈለገበት እንጂ ሌላ አይደለም እያለ ነው። ስለዚህ አቡል አሊያ እንደዚህ ብሎ ከፈሰረ ምን ብለው ፈሰሩ ሼክ መሐመድ አብዱል ወሃብ ረሂመሁላህ اللهم صل ማለት አይ الصلاه من الله ثناؤه على عبده في الملأ الاعلى ብሎ ተረጎሙት። ከዚህ አንፃር ነው መረጃ ይዤ ነው እያሉ ነው። خيرا وقيل تبلوا ማለት ነው አላህ ያኒ ማነው ሶላት ያወርዳል ሲባል وقيل تبلوا الرحمه እዝነትም ነው ተብሏል። ቢማዕና አላህ ይዘን ያኒ ማነው اللهم صل ሲባል አይዘንላቸው ኢርሐም ማለት ነው። اللهم ኢርሐም ሶላት ማለት እዝነት ነው ብሎ የተረጎሙም አሉ። ይሄ ብዙ አይደለም ማለት ነው። ከመረጃ አንፃር ብዙ አይደለም። ትክክለኛው ማነው ከመረጃ አንፃር የሚገጠመው ምንድነው? ሶላቱላህ የአላህ ሶላት ማለት ነው ማወደሱ ከመላእክቶች ዘንድ ሰናዕ ማድረጉ ነው እንጂ ረህማና እዝነት የሚለው አይደለም ማለት ነው። لذلك ሸኺዩ ምን አሉ? ወሰዋቡ ትክክለኛው ትርጓሜ አልአወሉ የመጀመሪያው ነው ትክክለኛው አሉ። ቢማዕና ሶላቱላህ ማለት ሰናዕ ነው እንጂ ረህማ ማለት አይደለም። እዝነት ማለት ሳይሆን ሰናዕ ማለት ነው ውዳሴ ነው የሚለው ትርጓሜ የመጀመሪያው ትርጓሜ ነው አለ። ያኒ ማለት ወሰዋቡ ትክክለኛው ሐቅን የገጠመው አልአወሉ የመጀመሪያው ነው። ቢማዕና የመጀመሪያው ትርጓሜ ምንድነው? ሰናኡሁ على عبده في الملأ الأعلى ላይ ባሉ ስብስቦች ከመላእክቶች ዘንድ ባሪያውን አላህ ማሞገሱና መላቁ ይሄ ነው ሶላት ማለት ነው የሚለው ይሄ ነው ትክክለኛው እንጂ ወቂለ الرحمቱ እዝነትም ተብሎ ተተርጉማል የሚለው አተረጓጓም ይሄ ዝም ብሎ ነው ከመረጃ አንፃር ደካማ ነው እያሉ ነው። خيرا እና ከአላህ ዘንድ ያለው ማለት ነው ሶላዋት ምንድነው? ያኒ ማለት ነው ውዳሴ ከሆነ መላእክቶችስ ታዲያ ሶላዋት ያወርዳሉ ተብሏል። መላእክቶች ምንድነው ሲባል ወሚን الملائكة ከመላእክቶች ዘንድ ደግሞ ማለት ነው መላእክቶች ሶላዋት ያወርዳሉ ሲባል አልኢስቲግፋር መሐርታን መጠየቅ ማለት ነው። አላሁ ተባረከ ወተዓላን ያኒ ጠይቃሉ ምንድን ማረው እያሉ መልእክተኛውን አለይሂ ሰላቱ ወሰላምን ያኒ ማለት ነው ማራቸው እያሉ ኢስቲግፋር ይጠይቃሉ። መልእክተኛው አለይሂ ሰላቱ ወሰላም ብቻ አይደለም ለኛም ማለት ነው መሬት ላይ ያሉ አማኞች ማለት ነው ኢስቲግፋር ያደርጋሉ። فاغفر للذين تابوا واتبعوا سبيلك وقيهم عذاب الجحيم እያሉ ያኒ ዱዓ ያደርጋሉ ምን ጊዜም እዛ ላይ ማነው ሰማይ ላይ ያሉት መላእክቶች መሬት ላይ ያሉት ማነው አማኞች አላህ ወንጀላቸውን ማርላቸው እያሉ ዱዓ ያደርጋሉ። ስለዚህ መላእክቶች ሶላዋት አወረዱ ማለት አልኢስቲግፋር መሐርታ ፈለጉ ማለት ነው።
ማህርታን መፈለግ بمعنى አላህ እንዲምራቸው አላህን መጠየቅ ይሄ የመላእክቶች ሶላዋት ነው ማለት ነው ومن الادميين ከሰው ልጅ ደግሞ ከሰው ልጆች አኒ የአደም ልጆች ማነው የሰው ልጆች ደግሞ ማነው ሶላት አወረዱ ማለት ነው ومن الادميين ከአደም ልጆች ደግሞ ማነው ሶላት ማወረድ ማለት ነው يعني الدعاء ዱዓ ማድረግ ነው አሉ ዱዓ ማድረግ يعني ማለት ነው ዱዓ ማድረግ ማለት ነው اللهم صل على محمد وعلى ال محمد ስንልኮ አላህ ሆይ በያልን ዱዓ ያደረግ ነው በመሐመድ ላይ ውዳሴህን አውርድ በመልእክተኛው ማለት እኔ በቤተሰቦቻቸው ላይ ውዳሴህን አውርድ ያልን ልመና እየለመነ ነው ስለዚህ ከሰው ልጆች ዘንድ ዱዓ ነው ከመላእክቶች ዘንድ ከሆነ استغفار ነው ከአላህ ዘንድ ደግሞ ውዳሴ ነው ብለን እንላለን ማለት ነው خيرا الرابع عشر 14ኛው ማለት ነው يعني አርካን الرابع عشر 14ኛው ማለት ነው አርካን التسليمتان ሁለቶቹ ሰላምታዎች ናቸው እነዚህም ሩክን ናቸው የሶላት ማነው አርካን ነው التسليمتان ሁለቶቹ ሰላምታዎች السلام عليكم ورحمة الله ከበስተቀኝ ማለት ነው السلام عليكم ورحمة الله ከበስተግራ የምናደርገው ሁለቱ ሰላምታዎች ምንድናቸው ሩክን من أركان الصلاة ከሶላት ማነው አርካኖች ይመደባሉ ብለን እንላለን ማለት ነው خيرا የሶላቱ ማነው አርካኖች እንደዚህ ብለው ማነው ያልቃሉ وبارك وما بعدها سنن اقوال وافعال لالو شخيو وبارك የሚለው ማለት ነው يعني اللهم بارك እንላለን አይደለ ሶላት ስናወርድ اللهم صل على محمد وعلى ال محمد كما صليت على ابراهيم وعلى ال ابراهيم انك حميد مجيد كان بኋላ اللهم بارك على محمد وعلى ال محمد كما باركت على ابراهيم وعلى ال ابراهيم انك حميد مجيد እንላለንና وبارك የሚለው አለ وبارك ማለት اللهم بارك የሚለውና وما بعدها ከሱ በኋላ ያለው يعني ከሱ በኋላ የምንለው ዱዓ የምናደርገው ነገር አለ ሶላት ላይ ቁጭ ብለን ተሸሁር ላይ اللهم بارك على محمد ካለ በኋላ اللهم اني اعوذ بك من عذاب القبر ومن عذاب جهنم ومن فتنة المحيا والممات ومن شر فتنة المسيح الدجال الى اخره ዱዓዎችን እናደርጋለን የፈለግነውን ዱዓ ማለት ነው የምንፈልገውን ዱዓ እናደርጋለንና እና ወባሪክ ከሚለው اللهم بارك ከሚለው ጀምሮ وما بعدها ከሷ በኋላ ወባሪክ ከሚለው በኋላ ያለው ሱነኑ አቅዋሊ ወአፍዓል ሱነኑ ሱና ናቸው يعني ማነው ግዴታም አይደለም አርካንም አይደለም ሱና ነው ብንተውም ማለት ነው مثلا اللهم صل على محمد وعلى ال محمد كما صليت على ابراهيم انك حميد مجيد ብለን ሶላታችንን ብናሰላምት ሶላቱ ትክክል ነው ምንም ችግር የለውም وبارك على محمد وعلى ال محمد كما باركت የሚለውን ወደፊት ባናመጣም ማለት ነው ምክንያቱም ምን ይያለ ነው وبارك የሚለውና وما بعدها ከአላሁመ ባሪክ ከሚለው በኋላ ወደ ኋላ ምንቀራው ዚክር ማለት ነው ዲያኒ ማነው ዱዓም ሆነ ለመነው ሱና ነው አቅዋሊን የንግግር የሆነ ሱና ነው በንግግር የምንሰራው የሆነ ሱና ነው ወአፍዓሊን እንደዚህ ማለት ደግሞ በተግባር የምንሰራው የሆነ ምንድነው ሱና ነው አሉ يعني السنن اقوالين የንግግር ማነው ሱና የሚባለው ዱዓው ማለት ነው اللهم اني اعوذ بك من عذاب القبر ومن عذاب جهنم الى اخره የምንለው ይሄ يعني ምንድነው ሱነኑ አቅዋል የንግግር የሆነ ሱና ነው ይሄ ማለት ነው ወአፍዓሊን የተግባር የሆነ ምንድነው ደግሞ ተግባራዊ የሆነ ደግሞ ሱና ምንድነው يعني ቁጭ ማለቱ በራሱ ማነው اللهم صل على محمد وعلى ال محمد كما صليت على ابراهيم انك حميد مجيد ብለን ይሄን አርካኑን ጨርሰን ቁጭ ብለን ራሱ ከዚህ ወዲያ ቁጭ ማለታችን ይሄ ምንድነው ጁሉስ መቀመጡ ዱዓ ለማድረግ ምናምን መቀመጣችን ራሱ ተሸሁድ ላይ ይሄ የሰራ የሆነ ሱና ነው ማለት ነው ስለዚህ ወባሪክና وما بعدها ከሷ በኋላ ያለው ሱነኑ አቅዋሊን የንግግር ሱናና ወአፍዓሊን የሰራ የሆነ ሱና ነው ብለን እንላለን ይያሉ ነው هذا والله اعلم نكتفي بهذا المقدار سبحانك اللهم وبحمدك اشهد ان لا اله الا انت استغفرك واتوب اليك